منگلا ڈیم نا پانی جیہڑا ہے جی، او بڑی تیزی نال اپر آئی رہیا، نہ اے تکی رہیا جی درباراں، نہ ہی تکی رہیا جی مسجداں، تے نہ ہی تکی رہیا گراں، تے نہ ہی تکی رہیا جی قبرستان۔ جے کوئی جس راستے اچ اچھنا پیا نا، تے او اسی کی اپنے اندر سمائی جانا پیا۔ پلیر شریف دربار جیہڑی ایسی جی، او وی منگلا ڈیم نے پانی چ ڈبی گیا۔ ڈھیری نے حساب خریدیا نے یا منا نے حساب؟ کسا پئی ہے؟ اے بہت مہنگا پیا جی۔ سونے نا بھا پیا؟ سونے نا بھا پیا۔ بہت گندا لگی رہے ہیں۔ اے لکھ روپیے نا اے لبھا۔ لکھ روپیہ؟ یہ بنے نا پراؤ، بہت مہنگا پئی گیا۔ اس عوام پتہ نہیں کیا کھادا وا، اے نہیں تھکنی ہے پئی عوام۔ او تے ٹرالی لدی رہے تے تساں کی اتھا کلیاں لائی اڑیا نے۔ ہاں، او کم تھوڑا اوکھا ہے، تھوڑا سوکھا ہے نا۔ راشد شبیر۔ جی ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو اور اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت پھر حاضر ہاں جی، اک نئی ویڈیو کنی تے۔ موسم جیہڑا جی اج انتہائی خوبصورت ہے، صاف ستھرا موسم ہے، کوئی جھڑ نہیں ہے، کوئی کچھ بھی نہیں۔ یعنی کہ اج جیہڑا دیہاڑا ہے نا جی، او باہر نکلنے آلا، تے آلریڈی اساں باہر نکلی آئے ہاں۔ تے اتھے اساں کی نظر اچھنا ہوسی جی پانی ہی پانی۔ اساں کی اندازہ ہوئی گیا سی کہ میں کس جا موجود ہاں۔ جی بالکل، اس ویلے میں موجود ہاں جی منگلا ڈیم نے پانیاں نے بالکل سامنے۔ منگلا ڈیم نا پانی جیہڑا ہے جی، او بڑی تیزی نال اپر آئی رہیا، نہ اے تکی رہیا جی درباراں، نہ ہی تکی رہیا جی مسجداں، تے نہ ہی تکی رہیا گراں، تے نہ ہی تکی رہیا جی قبرستان۔ جے کوئی جس راستے اچ اچھنا پیا نا، تے او اسی کی اپنے اندر سمائی جانا پیا۔ پلیر شریف دربار جیہڑی ایسی جی، او وی منگلا ڈیم نے پانی چ ڈبی گیا، اساں کی نظر اچھنی ہوسی ہے۔ اس طرح ہن اپروں رہی گیا گمبد، باقی دربار جیہڑی ایسی نے، او فل پانیاں نے اندر چلی گئی ہے۔ منگلا ڈیم نا پانی جس سپیڈا نال اپر چڑھی رہیا نا، تے اس نے اگے کچھ بھی نہیں بچن گیا، نہ درباراں بچن گیا، نہ مسجداں بچن گیا، نہ گھر بچن گیا، نہ کنکاں بچن گیا، تے نہ ہی قبرستان بچن گے۔ سب نے سب منگلا ڈیم نے پانیاں نے اندر لگے جاسن، جسا اے دکھ دربار آئی ہے منگلا ڈیم نے پانیاں نے اندر۔ منگلا ڈیم نا پانی ادھروں آیا نا تے بڑی تیزی نال جائی رہیا جی اپر آبادی نی طرف، آبادی بھی دور کونی، او بھی کول ہی ہے۔ تے جا انہاں کی ڈبائی رہیا جنہاں رہیاں سن جی منگلا ڈیم نے پانیاں نے اندر کنکاں۔ اے دا ہی منگلا ڈیم نا پانی اور اے دا ہی جی کنکاں، کنکاں نی اتھوں ہوئی گئی ہے جی کٹائی، عوام چانی پیا، او پرسوں تک سو سنگ نظر اچھنی ہوسی، عوام اتھا لگی ہوئی جی کنکاں ڈھوئی رہی ہے۔ اگر آخاں کہ کنکاں پکڑی رہی ہے منگلا ڈیم نے پانیاں وچوں، تاں اے وی غلط نہ ہوسی، کیونکہ منگلا ڈیم نا پانی جو ہے جی بڑی تیزی نال اپر آئی رہیا، تاں کنکاں کٹنے نی جو سپیڈ ہے جی او ہے سلو، کیونکہ کنکاں کپنے والے سارے جیہڑے ہیں جی او بزی ہے اپنے ایریا وچ، اپنے علاقیاں وچ۔ ذرا اتھا انہاں مشیناں وغیرہ لائیاں ہو تاں اتھا وی کنکاں جیہڑیاں جی او خراب ہونیاں، تاں انہاں نی کوشش ہے جیہڑیاں اتھا کنکاں انہاں پوڑی گھناں۔ ظاہر ہے مشینری ساری ادھر گئی ہے، تاں پھر اتھا کیا آخنے ہونے، مسواک ہی ہے۔ تاں پھر بھی عوام کوشش کرنی ہے کہ کوئی نہ کوئی بندہ لبھی جائے تاں اسی کی 2، 4 روپیے جیہڑے ہیں جی او زیادہ دینا، تاں اتھا کنکاں جیہڑیاں ڈبیاں پیاں نا، تاں انہاں کی بچایا جائے۔ ظاہر ہے اے راشن جیہڑا ہے جی او پورے سالاں راشن ہے اور خرچہ بھی اتنا کیتا، ظاہر ہے کنکاں ڈبی گیاں تاں نقصان جیہڑا ہوسی نا جی او بہت ہی زیادہ ہوسی ہے۔ اے منگلا ڈیم نا پانی جا جا چڑھیا نا جی او نالیاں وچ چڑھیا، ایریا وچ نہیں چڑھیا۔ تے ایریا وچ چڑھسی نا، پانیاں نی سپیڈ ہوسی نا جی او زیادہ ہوئی جاسی ہے۔ اگر فٹ پانی وچ چڑھسی نا تاں ایریا جا ملن ہوسی نا جی او زیادہ ملن ہوسی ہے۔ اے جا پانی جیہڑا آئی رہیا نا، او جا نالیاں چ آئی رہیا، جیہڑی جگہ ہے جی ڈونگھی، ظاہر ہے اتھا پانی جا جانا، پھر او نالیاں وچ جانا، ایریا وچ نہیں جانا۔ تاں ہن پانی جیہڑا ہے جی او اپر ایریا چ اچھنا شروع ہوئی گیا۔ میدانی جیہڑا ایریا ہے جی اسی چ اچھنا شروع ہوئی گیا۔ جیسے ہی اے سارا نالے ختم ہوسن تاں پانیاں نی سپیڈ ہوئی جاسی ہے تیز، تاں پھر آبادی نے کول جیہڑے پہنچنے چانس ہیں جی او زیادہ ہوئی جاسن۔ جی منگلا ڈیم نے ایریے وچ کاں وی نہائی رہے، اپنے آپ کی چٹا کری رہے۔ کالے کاں ہیں، تے انہاں نی کوشش ہے منگلا ڈیم نے پانی نہانا، تے اساں چٹے ہوئی جائیں۔ انہاں کی اے نہیں پتا کہ رہسن کالے، جتنے مرضی آئے نہائی کننا ہے۔ اساں تکو تے اتھا اساں پتہ چلنا ہوسی ہے کہ واقعی کنک ہے، پر اس نے اندر اساں تکو اگر غور نال تے اتھا منگلا ڈیم نا پانی پھری گیا نے۔ غور کرو تے پھر پتہ لگنا۔ تے اساں پاس تکنے سو اتھا ہن ساری جیہڑی جگہ ہے جی او گیلی ہے۔ ادھروں اے دکھو سکی ہوئی ہے، تے اے دکھو منگلا ڈیم نا پانی آئی گیا نے کنکاں وچ۔ بڑی تیزی نال پانی جیہڑا جی منگلا ڈیم نا او اپر آئی رہیا آبادی نی طرف۔ آبادی تے اجا فی الحال بہت ہی دور ہے۔ اے اساں کی نظر اچھنی ہوسی ہے پلیر شریف نی ڈھیری، ڈھیری جیہڑی ہے جی او اجا باہر ہے۔ او پانیاں نے اندر نہیں آئی آ۔ ہور کچھ دیہاڑیاں نے جو او وی منگلا ڈیم نے پانیاں نے اندر آئی جاسی ہے۔ دوستو، فائنلی اس ویلے میں پہنچی آیا جی پلیر شریف ڈھیری پر۔ منگلا ڈیم نا پانی بڑی تیزی نال اپر آئی رہیا۔ اے اساں تکنے سو اساں کی نظر اچھنی ہوسی ہے جی پلیر شریف دربار، اے بالکل اس ویلے پانیاں نے اندر ڈبی گیا۔ جس سپیڈ نال پانی اپر چڑھی رہیا نا، تے اس حساب نال کچھ بھی نہیں بچنا۔ نال ہی اساں تکنے سو پار اساں کی نظر اچھنی ہوسی ہے جی کلر وری مسجد۔ کلر وری مسجد نال ہی اساں تھوڑا جہا اپر جاؤ تے اتھے ہے جی آبادی۔ آبادی جیاں پانی پہنچنے کی جا لگی جاسی ہے ٹائم، اور ٹائم جیہڑا ہوسی نا تقریباً ڈیڑھ مہینہ وی ہوئی سکنا تے مہینہ وی ہوئی سکنا۔ تے اتھی اساں ادھر پھرو تے اے پار اساں کی علاقہ نظر آئی رہیا سی۔ اے علاقہ جیہڑا ہے جی، اے چکسواری نا علاقہ آ۔ موسم دھندلا ہے پر ویو جیہڑا ہے جو ماشاءاللہ بہت ہی خوبصورت ہے۔ اس سائیڈ اساں کی جیہڑا ایریا نظر آئی رہیا جی، اے ہے جی دھمیالی سیداں۔ وچ تساں تکنے سو سٹینڈ جا لگا جی، اتھے ہے جی تمیالی سیداں۔ اے تاں بالکل پورا ایریا جیہڑا ہے جی، او منگلا ڈیم نے پانیاں نے اندر ڈوبی گیا۔ اتھا تاں کچھ وی نہیں بچیا کہ تساں کی کچھ دساں۔ جے کچھ بچیا جی او اس سائیڈ بچیا، تھنپال آلی سائیڈ، رائے پور آلی سائیڈ۔ جی چاچا لگے کنکاں نی کٹائی کری رہے، 2024 چ منگلا ڈیم نے ایریا کنکاں نی کٹائی جیہڑی ہوئی رہی نا جی، او مشیناں نال ہوئی رہی ہے۔ باقی پورے ایریا کنکاں کٹن گیاں، صرف ایہہ کنک رہی گئی۔ تاں اس کنکاں سو اگر قد تکو، قد جیہڑا ہے جی او انتہائی چھوٹا ہے، نہ ہونے نے برابر ہے۔ ظاہر ہے اپر سٹیاں نا لگا ہونا، اسی دانا تاں ہوسی ہے، اسی حصہ تاں نہیں چھوڑن گے۔ باقی تساں سٹیاں سائز تکی نا، سٹیاں سائز جیہڑا ہے جی او فل ہے، باقی کنکاں جیہڑا ہے جی او صرف قد کونی کیتا ہے۔ باقی پورے ایریا کنکاں نی کٹائی ہوئی گئی، اساں کوئی کنک اتھا نظر کونی آئی رہی ہے۔ مہرا پورا جیہڑا ہے جی او صاف ہوئی گیا۔ صرف اس ایریا تساں تکنے سو چاچا کٹائی کری رہے کنکاں نی، او وی مشیناں نال۔ اے پاپا ہور کنک پوڑی تے لگے اچھنے جی بڑے آرام سکون نال، کیاں کہ جگہ جیہڑی ہے جی او اچی نیوی ہے۔ اگر ذرا ٹرالی ہلی گئی نا تاں اس نا بیلنس آؤٹ ہو جاسی، کنک جیہڑی ہے جی او ساری نیچے ٹہی پیسی ہے۔ کنک ساری تھلی جاسی ہے تاں فیر کنک انہاں کی جیہڑی گوانی پیسی نا، او وی اتھے ہی گوانی پیسی ہے۔ عوام اتھوں بھو کٹھا کری رہیا تاں انہاں کی پیک کری رہیا، بورے سارے جیہڑے ہیں جی انہاں پیک کری رہے۔ اے کھلا پیا تاں باقی او چاچا لگے تاں انہاں نیاں سلاں جیہڑیاں ہیں جی او بند کری رہے۔ ظاہر ہے ہن اے تروڑے پیسن جی ٹریکٹر وچ، تاں ٹریکٹر وی سارا سٹی رہنا تاں بھو جیہڑا ہے جی او سارا اڈی جانا تاں کھرلی جانا۔ جس طرح نیچے کھرلیا ہوا ہے، سارا بن پیا ہوا ہے۔ اس طرح او سارا بگی جاسی ہے ٹریکٹر، تاں فیر بھو گھننے نا، کھڑنے نا کوئی فائدہ کونی ہے۔ السلام علیکم چاچا۔ وعلیکم السلام۔ کیا حال ہے، ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک۔ کیا ناں ہے چاچے نا؟ نزاکت ناں۔ کے جا سوں؟ کٹھاڑ۔ کے جا سوں؟ کٹھاڑ، کٹھاڑ۔ کٹھاڑ سوں؟ جی۔ بڑے دوروں آئے ہو چاچا؟ کیا وجہ؟ ادھر کونی بھو لبنا؟ لبنا ہونا، ادھر کیسے اچھا ہونا۔ ڈیم نے ایریا ٹھیک لبی جانا؟ چنگا ٹھیک لبا۔ اپنا سی یا خریدیا نے؟ خریدیا ہے۔ ڈھیری نے حساب خریدیا نے یا منا نے حساب؟ ڈھیری نے حساب۔ کسا پئی ہے؟ اے بہت مہنگا پیا جی۔ سونے نا پا پیا؟ سونے نا پا۔ تے چاچا جی، بھو گیا کنکاں نے کول کال تے بہت مہنگا ہو جاسی ہے۔ او بھرو، اے کتنا کُ مہنگا وا، فیر وی مہنگا اساں کی لبا۔ بہت چھڈ لئی گیا۔ ہن اے کسا کھڑسو، ٹرالیاں وچ جاسی ہے، ٹرکاں وچ جاسی ہے؟ ٹرالی وچ کچھ تقریباً کھڑساں۔ ایک ٹرالی تے نہیں جان گیا چاچا، لگا جاسی۔ نہیں جانا۔ کیونکہ بورے زیادہ لگنے اساں کی، تاں ہن سب تو جاننے ہو، ذرا اساں روز نا کم ہوسی ہے، گھننے رہنے سو ہے۔ او بھرو، چھٹ لانے ہر بندہ چکراں چ ہونا، جانا ٹھیک ہے جے کھڑون دا پر۔ او، اوور لوڈنگ ہو جانی ہے فیر، ہاں۔ ٹھیک ہے چاچا، کتنے ایک بورے ہوسن؟ لگنے مالے 40 ایک ہوسن۔ 40 نہیں زیادہ ہے۔ تے ایک بورے مالے 30 ایک کلو ایک پئی جانا ہے۔ رچی تے بہت من وی پئی جانا۔ من پئی جاسی 30، 30 سے زیادہ ہے، اب منوں زیادہ نہیں ہو سکتا۔ منوں سے زیادہ نہیں ہون گیا، تے باقی او پار چاچا بورے سنے۔ ہاں۔ ٹھیک ہے، ٹرالی آئی ہوئی نے؟ کوئی نہیں۔ او کل آکھسو یا جی؟ اے بورے او سیڑی دا ہر کوئی لوڑنے آ، جے کوئی لبھی جائے۔ چاچا ہوراں نے بورے سیڑساں تاں فیر او وی لوڑساں اگر کوئی لبھی آ۔ تاں سورج آلموسٹ جیہڑا ہے جی او لہنے نے کول کال ہے۔ تاں چاچا او جیہڑے آئے او کٹھاروں آئے، تاں کٹھاروں ماڑے لئی اتھوں ٹائم لگی جانا تقریباً نہ وی کرو تاں سوا گھنٹہ لگی جاسی ہے۔ چاچا ادھر کنک اپنی کول راہنے ہو؟ کوئی 10، 12، 15 من پوا۔ صحیح ہوئی گیا۔ دانے زیادہ خریدنے پیسن فیر اس حساب نال؟ دانا پراؤ کتھوں گھنساں غریب بندے دا۔ یہ بہت گندا رجی رہے ہیں۔ اے لکھ روپیے نا اے لبا۔ لکھ روپیہ؟ یہ بنے نا پراؤ بہت مہنگا پئی گیا۔ ہاں، اساں 130 من، 40 من پو سی۔ ٹھیک ہے۔ اے بورے نکلے 65، 70۔ 65، 70۔ تے اس کا مطلب ہے تقریباً فیر وہ من من وی کرو تو 70 من بننا ہے۔ 70 من بننا تے اے حساب لو، 1000 روپیہ لو تو 70,000 بننا، اے 30,000 روپیہ اپر فالتو ہوئی۔ فیر تساں کی اس طرح تقریباً مطلب ہے کہ تساں کی 1500 روپیہ آیا۔ اے 1500 روپیہ آیا۔ تے ویسے کنکاں نے کول یا پہلے کوئی سی یا مالی 1200 بکنا پیا سی۔ 1200 ہی بنانا، پھر سیزنے کا فائدہ وا۔ چاچا پہلی واری گھندا نے یا کیا؟ او بندے نے پر اعتبار کیتا وا، بس چھت لئی جا اور گھر کھڑا۔ چاچا تساں گھننے رہے سو، ذرا تساں اندازہ تو ہویا ہوسی نا؟ اندازہ تھیا سا، پر گول ڈھیری سی، نہیں سمجھ لگی۔ اوہو، چاچا ہیں جی، ڈھیری گول سی ہے تے اس وجہ سے سمجھ نہیں لگی ہے، تے گل ہوئی سی ہے 130 من ہوسی ہے، تے او اس نا ادھ نکلتا ہے۔ ذرا اندازے وی بندہ گھننا، ڈھیری تو ہن تولن تو ہونی کونی ہے کہ کتنا ہوسی ہے، ذرا بندہ جا روز کم کرنا تے گھننا رہنا تو اسی تو پتہ ہونا ہے۔ باقی ہن چاچا شاچا لگے ہوئے، چلو ہے کہ اسی ہن اپروں بند کریے، جیڑی بچت کری سکنے او تاں کری رہے، تاکہ راستے جیڑا ہے جی او پو ضائع نہ ہویا۔ اور اگے کافی جیڑا ہے چاچڑاں کی نقصان ہوئی گیا۔ پہلے منگلا ڈیم نے ایریا چوں نکلی تو اساں آئی گئے ہاں جی اپر۔ جی پاپا او لگے ہوئے تھا، کنک پوڑی رہے، کنک کٹی رہے۔ بڑی سپیڈ انہاں نی لگی ہے تے کلے ہی کپی رہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ جی ٹھیک ہو؟ اللہ نا شکر۔ کیا نام ہے پاپے نا؟ عمر فاروق۔ کیا جا سو؟ موہڑہ شیر شاہ۔ موہڑہ شیر شاہ۔ تو کیا کری رہے ہو؟ اے ٹرالی نال لدنے، نال کنک اپنے تے جی بچی گئی ہے۔ او تو ٹرالی لدی رہے تو تساں کتھا کلیاں لائی اڑیا نے؟ ہاں، او کم تھوڑا اوکھا ہے، تھوڑا سوکھا ہے نا۔ اے سوکھا آ؟ اے تھوڑا سوکھا، او تھوڑا اوکھا ہے۔ کیاں، او کسا سوکھا آ؟ او اوپر گڈیاں سٹنیاں پیاں جی، زور لائی تے۔ تے اتھا زور کون لگنا؟ اتھا بلے بلے لگے رہے ہو۔ اتھا جس طرح لگے ہوئے سال تو لک ترٹنا ہوسی ہے۔ نہ، لک ورزش ہوئی نی نا۔ باقی میں اے تکیا کہ ساری کٹائی جیڑی ہوئی ہے، او مشیناں نال ہوئی ہوئی ہے۔ تے تساں ہتھاں نال کیاں کپی رہے ہو؟ او باقی کٹائی مشیناں نے کیتی ہے، سائیڈ آڑی بھجی گئی سی اک۔ تے پھر اے رزق ضائع نہیں نہ کرنا چاہیے۔ اے بھجی کس طرح؟ ٹریکٹر نال بھجی کس طرح بھجی؟ نال نال پھیرا لگا جیڑا بھجی گیا۔ تے کیا ہے، تساں کتنیاں کنک اکٹھی کری گھنسو ہے؟ کوئی گڈیاں 20، 30 ہوئی سن، تروڑا اک دانے ہور فالتو ہی نکلی سی جی۔ ٹھیک ہے یار، کہڑے ویلے نے لگے ہوئے ہو؟ ہن ٹرالی لدنی شروع کیتی نے، اچھی تے ہیوی آئی گئی میں نال۔ تے کتنیاں کنک تساں راہی سی منگلا ڈیم نے ایریا وچ؟ کوئی جی، جنوں وی باڑی کون لبھی، جتھا جو ٹھیکے وی باڑی کوئی نہ، باڑی نہیں سی لبھنی، تے کوئی 8، 10 بیگھے باڑی سی ساری۔ تے باقی اپر وی راہی سی کونی؟ اپر وی سی، باقی ادھر ہی ہے اک ٹوٹا۔ تے ٹریکٹر اپنا؟ ٹریکٹر نال دوئے منگلا، دوستاں نے۔ تے اپنا کونی؟ اپنا کونی۔ منگلا ڈیم نے اندر ایریا وچ اوہے بندہ کامیاب جس نے ٹریکٹر اپنے؟ ہاں، ٹریکٹر اپنے، دوا نمبر باڑیاں اپنیاں۔ جی۔ باڑیاں نا ٹھیکہ بہوں ہے، 15، 15 ہزار روپیہ ٹھیکہ ہے باڑی نا بیگھہ۔ ٹھیکے وی گھندے نے؟ ٹھیکے تے۔ کہ کوئی دانے شانے راہی تو بعد ہی بیچنے نے یا پہلے کوئی؟ پہلے، پہلے۔ چنگا ہوئی گیا جی، ماشاءاللہ، پاپا لگے جی، رزق اکٹھا کری رہے، ذرا اتھوں اے کھڑسن ہے تے اگلے سال کھاسن ہے۔ ذرا انہاں نی کوشش ہے جی، جتنا رزق اکٹھا کری سکو تے کرو ہے۔ ذرا ٹھیکے سارا کوئی سسٹم گھندا تے سارا ذرا اتھا وی پیسے لگے، اتھوں اے کچھ کھڑسن ہے تے پھر اگے کھاسن ہے نا۔ کوئی بیچنے یا؟ نہ، نہ، اپنے ہی۔ اپنے جو ہوئی جاسن؟ باقی اے خرچے تو بیچی لو، باقی اپنے رکھی لو۔ ٹھیک ہے جی، ماشاءاللہ پاپا ہن کٹائی کری رہے جی۔ تے باقی انہاں نے پاپے جیڑے لگے ہوئے جی، اگے کنکاں نی لدوائی کری رہے، ترے پاپے ادھر لگے ہوئے، اک پاپا ہور پچھے لگے ہوئے۔ اے تاں پاپے ہوراں گڈیاں کپی تے کٹھیاں کیتیاں سن، تے ہن پاپا ہور چائی تے انہاں کی جولی رہے جی، ٹرالی سٹنے واسطے۔ ماشاءاللہ پاپا ہور میں بڑے خوش ہے جی، ذرا پہلوان انہاں کی ایہہ لبھے ٹرالیاں اپر سٹنے واسطے۔ اے تاں سٹی نا ڈھیری لائی رہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، میں پاپے ہوراں ماحول بنائی رہیا جی۔ السلام علیکم۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک۔ زیادہ زور تو نہیں لگنا پیا؟ نہ، نہ، زور کتھا لگنا جی، جیڑھی ذمہ داری تے نا زور لانا۔ پاپا ہوراں نے پہلوانی آسن تے انہاں کی ادھر لایا تھا۔ تساں اپر سٹو ہے، تے میں کمزور ہاں، تے میں تے کنک کپساں نے۔ نہیں جی، ہاں۔ تھکے تو نہ ہو جائے؟ ہاں، تھکے تو نہ۔ اللہ نے سنو۔ راتی دیہاڑی کم کرنے۔ راتی دیہاڑی تے سینے کہڑے آلا چاچا؟ سینے کونی ہو؟ 24 آور کم کرنے آں اساں۔ ماشاءاللہ، تو تساں اپر ٹنگے ہوئے ہو؟ بس جی، اے عذاب ہے نا۔ عذاب ہے؟ اے عذاب ہے، اور کوئی ثواب ہے تو کون جانے۔ سویرے چاہنے تے شامی گڈی پون لانے۔ ذرا گھر جائی تے کٹی تے کھاسو وی نہ پھر۔ نہ، نہ جی، کیا کھاساں؟ مزدوری کرنے آں۔ خیر کرن سی بس۔ اے دو چار دیہاڑے اوکھے، باقی پھر کھٹا پہ تے کھاسو ہے۔ بس او گل تے ٹھیک ہے پھر۔ اے ماشاءاللہ، ساں تے کوئی بندہ بہت گرمی بہوں ہے۔ گرمی بہوں ہے؟ بہوں گرمی ہے۔ تے پھر راتی اچھا کرو نا۔ میں تاں آنا اپیل کرنا کشمیر نے صدر نال کوئی ادھر ڈیم اپر بجلی نا بندوبست کرا، کوئی پکھے شکھے لگے ہو۔ ہاں ہاں۔ پھر سارا نظام چلا اتھے۔ وزیر اعظم اچھی تے کنکاں ہی نہ کپی تے دے جان۔ کنکاں کپی جائی جان تے پھر تاں بھینچو ملک بھلا ہوئی گیا پھر۔ پھر تو میرا ملک کم ہی سدھا ہو جائے۔ پھر کڑاہی لتاں کلے لئیاں جان۔ تو پھر او تساں ہی کیسے دسی، آپو کہیں جاسی ہے نا؟ نہ، نہ، پھر یہ تو چکر نہیں نہ ہونا۔ اتھا شیئر کرنا پینا، جو کچھ ہویا آدھا۔ بنڈی تے کھانا پینا۔ بنڈی تے کھانا پینا۔ ٹھیک ہے یار، میں گڈ ہوئی گیا۔ میں نا ترے ترے گڈیاں کٹھیاں سٹو، اساں اک اک سٹ رہے پے ہو۔ اے پاپے اتھا لگے جی، لدائی کنکاں نی کری رہے۔ تے شام نا ٹائم ہی ہونا پیا۔ سورج آلموسٹ جیڑا ہے جی، او لہنا پیا۔ عوام ہی سپیٹاں لگیاں ہوئیاں، ذرا اتھا ہن لائٹ وغیرہ نا بندوبست ہے کوئی نہ، اتھا بجلی ہے۔ تے اگے پاپے نے آخیا کہ اساں اپیل کرنے کہ اتھا بجلی نا بندوبست کیتا جائے تاکہ عوام جیڑا ہے جی، او راتی وی کم کری سکے۔ اس عوام پتہ نہیں کیا کھادا ہوا، اے نہیں تھکنی ہے پی عوام۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ اور جی ٹھیک ہو؟ اللہ کا شکر۔ کیا ناں ہے؟ گل محمد۔ گل محمد۔ جی ہاں۔ کنکاں مکائی اڑیاں نے؟ اپنے مکائی اڑیا، اس نے ایک پیرا رہنا شانا ٹھوئی دے، میں ٹھوئی دینے۔ رونا سی کیا؟ رونا شانا ڈبی گئی، ڈبی گئی۔ ہاں، جو پانی بھی کافی سارا دور ہے۔ ہاں ہاں، تو پھر بھی رونا پیا؟ پھر بھی رونا پینا یار، ٹھوئی۔ او اصل تو روڑی ہے کہ اگر ڈنگر کھلی گئے نا تو ڈنگر کھائی نہ جان۔ او ڈنگراں نا کون، انہاں نی بدنامی ہونی، جلے ڈیم پر کنک لیٹ ہوئی جانا نا، ہاں۔ سارے لوگ گالی دینے۔ راہی نہیں سکنے، کپائی نہیں سکنے، تے پھر تو رہنے کیسے ہو؟ ہاں۔ تے انہاں نی مرضی ہے، میں پھر سپیڈ ماراں۔ ہاں؟ میں پٹانا کو چھڑانے نا، تے آپو گاہی تے پٹوئی نہیں سکنے۔ ہاں۔ نہ، پاپا ہور گیا نے سنبھال ٹریکٹر اپنا، تے اپنا ٹریکٹر نہ کدھر گیا آ؟ ہاں پاپا جی۔ پھسی گیا مڑا۔ سو، بنو سو ملے؟ جی، جی، بالکل لبھے سو۔ اچھا، وہ آئے ہو؟ جی، جی۔ تے کیا اتھا اچھی پھسی گئے ہو، بنوں تے کڈھائی جاندی نے کنک تے؟ بالکل، اپر اساں دندا لگی گئے ہاں۔ علاقے دا ہمارو خالی ہویا کونی۔ ایسو صاف کیتا؟ بالکل، اے اساں صاف کیتا، ساڑے ساتھی سن، ساڑے جے جنہاں صاف کیتا۔ اس سائیڈ کنک رہی گئی، اس سائیڈوں ختم تو۔ اچھا، اصل وچ تساں لوکاں نی صاف کرنے رہے تے اپنی بھلی گئے، میں وی کنک راہی وی ہے۔ نہ، بنوں وی اپنی صاف کیتی نا۔ اوہو۔ کیتی تے اپر پہنچے ہاں نا۔ پاپا، اس ویلے ملے سو تے کوئی رنگ تھوڑا چٹا سی، اج صحیح کالا پکا ہویا ہوا۔ اے 5 دن پہلے نی گل ہے۔ کتنے دن؟ 5 دن پہلے۔ 5 دن پہلے تے اے 4 دن جڑیاں دھپاں پئیاں نا۔ دھپاں چ رہے ہو؟ دھپاں وچ ہی رہنا پینا ہے، نہ رہیا تے اس لے جدوں آئے سو پانی اس کھمبے کول سی۔ ٹھیک ہے۔ او جڑا وچ ہے، ہن پانی کتھا آیا؟ تے اے کیوں نکالنے ہونے پے؟ کیا وجہ؟ اے گل ہے گندمی رنگ، جڑا ساڑا کشمیر نا تے پاکستان نا ایک گندمی رنگ ہے۔ ہاں ہاں۔ سمجھی گئے ہو کونی؟ ہاں ہاں۔ اس باہرلے ممالک ہن جڑے، ٹھیک ہے، موسم نے لحاظ نال انہاں نی رنگت ہے۔ ٹھیک ہوئی گیا۔ سمجھے ہو؟ تے نال اے نہ کسے کالے کی، چٹے پر، عربی عجمی کی کسے پر فضیلت کونی حاصل۔ سمجھنے ہو نا؟ نہ، ویسے میں ایسا ہے کہ جو رنگ ہوئی گیا، سا ہن کنکاں نا صحیح نکلی ہے، کہ پکا ہوئی گیا دھپے نی وجہ سوں۔ دھپے نی وجہ سوں۔ اے جڑی پہلیاں دھپاں سکانیاں پیاں کونی۔ ہاں، تے باقی اے جی کنک کوئی رہ گئی ہے تھوڑی سائیڈاں پر، اے کنک کوئی ہتھاں کٹائی کرسو یا اس طرح ہی رہسی ہن؟ اے اس طرح تے جڑی غریب عوام نی اپنی جڑا روزگار اپنے کپی تے من ڈیڑھ من کڈی سکے، اے اس عوام واسطے۔ اے کوئی اچھی نہیں ہونی اس طرح عوام؟ جی، جی، بالکل، او تو کوپر ہیں، گڈی والے، سوزوکی والے لگے سن۔ اتھا کری رہسن جی، کٹائی وغیرہ کری رہسن، تے پاپا ہونے ہن ذرا ساں تے کٹائی ہونی کونی ہے۔ باقی جڑی عوام غریب ہے جی، جڑی کنک راہی نہیں سکنی ہے یا جنہاں کول زمین نہیں ہے، او اتھوں اے کنک کھائی سکنی ہے۔ باقی اساں تک جو عوام انہاں کنکاں نی لدائی کری رہی ہے، تاں فل انہاں نیاں سپیڈاں لگیاں۔ منگلا ڈیم نے ایریے چ کنکاں کڈی تاں جلی رہی جی اپر آبادی وچ۔ جی پوہے نی ہوئی رہی ہے لدائی، عوام ہن اسی کی لدی رہی ہے جی، گڈیاں وچ تاں اسی کرسن اپر۔ انہاں نی کوشش ہے پوہے کی کڈیا جائے منگلا ڈیم نے ایریے چوں، جلیا جائے اپر۔ ماشاءاللہ اساں تکنے سو ادھے بورے جائے جی، او لدن گے تے باقی بورے لدی نا تے گڈی چ بائی رہے۔ باقی آدھا رہ گئے جی دو بورے، تے باقی اساں تک بورے نا لدی گھندا جی اپر۔ تے انہاں بورے جڑے لدے نا جی، او گڈی وچ لدے، باقی عوام ٹرالیاں وچ لدنی پئی تے اے گڈیاں وچ لدنے پے۔ ماشاءاللہ۔ تے باقی او نکا ساں تک پوہے نال کھیری رہیا۔ میں باقی عوام نسنی ہے پوہے کولوں، تے او پوہے نال کھیری رہیا جی۔ ماشاءاللہ لدائی نا کری ہوئی ہے جی، فل ٹرین بندے جی، نا روز نا کم ہے، اساں تک کسے لدنے، تے اساں لدنے آں تے بورے فکس ہی نہیں ہونے، دو سٹنے تے جگہ ہی نہیں رہنی ہے اندر۔ تے انہاں ماڑے لئی سٹی اڑے جی کوئی 16 بورے وچ، تے اجا وی میں نا جگہ بڑی پئی وی ہے اتھے۔ اے ہے ہے، ایسا دیکھو جی، فائنلی بورا گیا ٹھیک ہے اپر، پاپیاں دو لپڑیا جی، ماشاءاللہ۔ ایک بورے نے اندر کتنا وزن ہے؟ 2 من۔ اے اگے بورے چانے ہونے سن اونٹ، تے اج کل گڈیاں چانیاں، کیونکہ اونٹاں نے خرچے برداشت نہیں ہونے، پٹرول سستا ہویا تے لوک گھنی پئی ہن گڈیاں، تے گڈیاں چ بہی تے کھڑنے پے۔ ماشاءاللہ، اساں تک جی ہن اے رسا پئی گیا پاپے سمیت، انہاں نے گدنی پروں۔ میں نے پاپا وی وچ ہی نہ لگے جان پوہے نال۔ اللہ خیر ہی کرے۔ بورے بنی رہے، فل زور لائی تا آ آ کری دا ہے۔ واہ جی واہ، میں نے کیا ہی بات ہے، بجی وی گئے۔ تے ویڈیو بنانے سے پہلے وی نہ زور لائی گیا سارا۔ اے چلو جائے دو رسے رہنے پچھے، مطلب زور ہور لان، پھر تساں کی دسنے زور لانے کس طرح ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ اللہ نا شکر ہے جی۔ کیا ناں آ؟ اے حوالدار مہربان جی۔ کیڑی جا سوں؟ سرکھی تو جی۔ بڑے دوروں آئے ہو؟ بس کیا کریے جی، اچھنا پینا نا۔ پو گھندا نے یا بیچیا نے؟ پو جی گھندا۔ کس طرح؟ پو ٹھیک ہی ریٹ لبھی گیا، 12 بجے اچھو لا۔ پو بھی دل نہیں کرنا تساں نا گھننے نا۔ ہاں۔ کوئی درخت نظر آیا دے؟ درخت نظر پانی کتھا وچ۔ شامی نے ٹائم اچھو۔ جی؟ اتھا آنے لائٹاں نا بندوبست کیتا جائے تاکہ بندہ اتھا راتی اچھے۔ لائٹاں نا بندوبست ہے، شہر ہی نہیں کرنا بندوبست، اتھا ڈیم ہی کر دے سنے۔ دوستو، فائنلی اتھا ٹور جو ہے، جو گھراں نی طرف ہے۔ منگلا ڈیم نے ایریے پے گیاں جی شاماں، کنکاں سکل اسے طرح پیاں وا، باڑیاں وچ اتھا عوام لگی ہوئی ہے، ٹوئی رہی ہے۔ ظاہر ہے انہاں تاں پیسے کمانے، تاں اساں تاں اسے طرح ہی آئی گئے ہاں۔ مطلب رزق ایک کھسن آ جی، گھر کھاسن ہے، ظاہر ہے انہاں نی دوڑاں لگیاں۔ ظاہر ہے انہاں بیچنیاں جی کنکاں اگے، دانے بیچن، سونا بیچن، پو بیچن۔ تے اگے پاپے ہوراں نے بڑا میں مہنگا پو گھندا ہے۔ پاپا ہور اتنا بانے سے نکلتا اتنا ہے۔ خاص کری میں تکیا پوہے آلے عوام بہوں رونی پئی ہے۔ دو پوہے آلے ملے تاں او رونے پئی گئے۔ باڑیاں وی ڈبی گیاں، ظاہر ہے کنکاں جڑیاں ہیں جو او وی ڈبی گیاں۔ تے پو جا مار لے انہاں گھندا، اگلیاں زیادہ دسیا تے انہیں لبھا تھوڑا آ۔ تے اس لحاظ نال تھوڑا روئی رہے۔ تے باقی ہن شام ہونی پئی ہے جی، اگر ویڈیو دوران کسے قسم کی غلطی کوتاہی ہوئی گیا تو معاف کرے، تے بہت جلد تساں نی خدمت اک نئی ویڈیو نال حاضر ہوساں۔ تب تک دیسو اجازت، فی امان اللہ۔